بونجور بونجور، صباح الخير، صباح الورد، واش راكم؟ ان شاء الله تكونوا بخير. الوغ اليوم سي لو بروميير جور تاع المسيد، حطينا لي تي زانفون في السكول. الوغ ورحت انا مع الصباح هكا دو بونور، قلت ندير هكا كلكو زاشا باش نزرب هكا باش من بعد ندخل للدار باش نطيب الفطور اي تو انسي دو سويت. دونك قلت نبارطاجي معاكم لي بوتي ديتاي اللي راح نديرهم ولا ما روتين اللي راح نديرها. دونك يلا نروحو انصامبل ازدا نشوفو واش كاين. الوغ شوفوا لي في جي تروفي هادو، انا جام بيان سو جونغ، شوفوا شحال شباب. الوغ يدير 15 باوند، سي جولي، جام بيان سو ستيل. وعنده هنا لو كوتي فاس il est clair، وهنا شوفوا ان غري سوري، سي جولي. جام بيان، جو ايمي انا جام بيان سو ستيل. الوغ كان ديت واحد بلو مي كيشتا هذا عجبني هذا. شوفوا لي في جي تروفي سا سي بو. الوغ راهو سيل، راه يدير 6 باوند، كان يدير 9 باوند. شوفوا شحال شباب، يدير تري تري بو. وعنده هذا تاني ديالو، شوفوا تاوشي سي بو، جام بيان. وكاين هاد لي فيغوسي راهم 3 باوند، كانوا يديروا 450. شابين ولا غير شابين؟ اوبس، شوفوا هاولي. الوغ شوفوا البنات، انا عجبني هذاك، حبيت ندير مع هادو. شوفوا شحال شابين، نحطهم لكم هنا. الوغ شوفوا سي جولي، سي مانيفيك هذا افيك سا. الوغ هذا شوفوا سي بونا، واو جادور، سي جولي هذا. الوغ هادو هاد لي شوب نورمالمون سي 2 باوند، وهذا راهو 6 باوند. وهادو اللي قلت لكم عليهم هاملك، الوغ كانوا هنا يديروا 12 باوند، راهم 8 باوند. وهادو اللي كانوا يديروا 9 باوند راهم 6 باوند. كاين با مال دو شوز اوسي سا. او سي جولي سا. هذا جو سي با البرايس تاعو، ما كانش البرايس تاعو. كاين با مال دو شوز. كاين هادو اوسي، كاين هادو، كاين هادو راهم يديروا 6 باوند. كاين دو تري بيل شوز. هنا البنات بعد ما خرجنا من ازدا، الوغ انا رايحين انا والمسيو، قلنا نروحو زعما نقعدو دون ان كافي، اون فا بروندر ان كافي انصومبل نريحو. الوغ قلنا اون فا او موان نقعدو واحد اون دوميير هكدا ولا، ومن بعد نكملو لي زاشا ديالنا. هنا رانا في ساوت جيت، دوك نوريكم لو ماغازان اللي رانا رايحين ليه. الوغ هذا هو لو ماغازان اللي رانا رايحين ليه. الوغ شوفوا لي فيش عندهم هنا فريمون غير دي ميرفي.
j'ai pris هذه tarte au citron meringue tarte. Vraiment عندهم toutes les choses. Même les tartes. هنا عندهم des trucs genre turkish ou quelque chose comme ça. هذه تبان لي genre بسبوسة je sais pas quoi. Je sais pas. نزيد نقول لكم ايش عندهم هنا. هنا عندهم des trucs turkish. هنا عندهم les gâteaux. اوكي كيتو. هنا هذه genre بسبوسة. Voilà. وهنا عندهم genre de petits gâteaux secs. Genre les petits fortuna. ايش يقولوا les petits fortuna vraiment. Donc شوفوا c'est la même chose que les petits fortuna. Alors là j'ai pris hot chocolate. صحيتكم في جد مغيزاني. Alors bien sûr قال لك انا ناخذ غير espresso. Les filles, je voulais vous parler de هذا cake box. درت عنده انا واحد 2 ans de ça un gâteau. هاوليك شوفوا نقول لكم حاجه vraiment j'étais déçue. C'était un gâteau il avait aucun goût, rien du tout. ما عنده حتى معنى هذاك لو gâteau. En plus de ça il était trop cher. كي تلحقوا عندهم كل ما تزيدي توبينغ تزيدي حاجه تزيدي عفسه تزيدي ان تروك اوب يزيد لك البرايس. دونك لحقوه لي حتى والله ماني شافيه لا واحد 60 باوند ولا. جيتي شوكي. وزيد اون بلوس دو سا لو غو واحد الغو تقول راكو تاكلو في ليبونج ولا جو سي با كوا. دونك لي زامي جو فو لو ديكونساي هذا الكيك بوكس بالاكو تشرو عنده. جو فوز اسور غير انا جيتي شوكي منه. ما عنده حتى غو ما عنده حتى معنى. جو فوز اسور غير لو غاتو كومبلي براتيكمون رميناه. حتى لي بتي زونفون تاعي ما حبوش ياكلوه. جو فوز اسور جيتي فريمون شوكي. دونك قلت والله غير نبارطاجيه معاكم هكذا باش كاش وحده تشري من عنده ولا حاجه ما تشريش باسكو فريمون حاشا نعمة ربي جو با انفي دير ان تروك على النعمه. هنا البنات on est de retour à la maison رانا في الطريق. donc après ما درت plusieurs achats plusieurs magasins aussi. donc je vais partager معاكم كامل المشتريات تاعي. donc شوفوا معايا. alors salut les filles. donc بعد ما خرجنا اليوم alors دوك دخلت للدار ما عنديش بزاف. ملي دخلنا بعد ما درنا دي زاشا ايتو قلت نبارطاجيهم معاكم باسكو سيتي دي تروك فريمون انتريسون كوا بور لو بري اوسي. الواحد يبروفيتي باسكو على بالنا باغ لا سويت ما يعاودوش يولوا هاد لو جونغ دو تروك ايتو. دونك بون جي بري هاد لو بول اللي وريته لكم عند ازدا. دونك هاوليك راني وريته لكم صباح. هاد لو كوتي فيه كولور كلير وهاد لو كوتي سي اون كولور فونسي. انا جام بيان سو جون بس مع هاد البرد هذا واش يليق. دونك جي بري اوسي دي تروك فريمون انتريسون وعجبوني غراف. دونك هاوليك اللي وريتهم لكم. دونك جي بري alors voilà شوفوا جي بري هاد لي دو تاس. جي بري هذا pour le lait ولا pour le café ولا. وهذا كيف يا هذا نديرو كافي هذا نديرو لي سينو فيس فيرسا.
دونك عجبوني غراف. شوفوا شحال شابين، سي بو. دونك كيما قلت لكم هادو فينالمون ماشي 2 باوند، فينالمون 3 باوند هادو برك. هما كانوا حاطينهم في الرونغريون، كانوا حاطينهم 2 باوند، مي في لاكاس سي 3 باوند هذا. الوغ هذا كان 9 باوند، الوغ جو لي باي ا 6 باوند، وهذايا 3 باوند. دونك نقربه لكم هكذا مليح باش تشوفوه. شوفوا شحال شباب، فريمون il est mignon mais grave. Un chat. Alors شوفوا les mugs تاعو شحال شباب. C'est joli, vraiment, j'ai trop aimé. Alors نحلوه لكم باش تشوفوا. Il est beau, j'ai trop aimé. C'est joli, non? Donc, كامل le service complet. J'ai pris 2 tasses. قلت بالك la prochaine fois ان شاء الله si je trouve إلا زدرحت، قلت إلا لقيت نزيد نجيب peut-être 2 tasses واحد اخرين. Alors j'ai pris encore. Alors j'ai pris aussi le café تاعي، وريته لكم ديجا. لقيته aussi سايل، لقيته 4 باوند، d'habitude يدير 7، des fois 8 باوند. Donc لقيته 4 باوند. J'ai pris une boîte. Alors عند جست عند الدي، يس الدي. لقيت هادو البنات، الي تري براتيك. انا عندي لاباراي هذيك الكبيره هايتو، تاع هذيك نجبدها كي ندير زعما اون غروند كونتيتي تاع الجو ولا. مي كون جو سوي بريسي نحب حاجه تكون هكذا براتيك، اللي نقدر نغسلها تميتو، ماشي كيما هذيك لاباراي كبيره هايتو. دونك جي تروفي هادي الي براتيك وعجبتني. هذا اون فير، وشوفوا شحال لي براتيك ولي جولي تو. دونك خديتها، هذه دير 3.99. فوالا هاوليك البرايس تاعها 3.99. شوفوا شوي بايتو. الوغ من بعد جي بري جست لعند بوندلاند. Alors j'ai pris les amandes défilées. J'ai pris aussi lotus. قلت هكا باش ندير به un gâteau. Inch'Allah je vais le partager avec vous. Qu'est-ce que j'ai pris aussi? Alors خديت هادو، لقيت هادو جابوهم جدد تاع الفريج اللي نحطوهم لداخل لي كونتونر تاعنا. Donc c'est une matière شوفوا كيفاش فيها دو، لو باكي فيه دو لداخل. دونك شوفوا اللي نفرشوهم هكذا من تحت هامليك. هادو 1 باوند. دونك جي بري 2 هامليك. جو سي با اسكو راهم يبانو ولا لا. دونك فوالا هامليك. شوفوا صدق كي تحطوهم يقعدوا لي فروي تاعنا يتيان بلو لونطون كوا. Alors j'ai pris aussi هذا le papier cuisson lavable. aussi هذا on peut l'utiliser alors في الاوفن، ونقدروا ميم نديروه في الميكرووند. و il est pratique. انا ولا نحبهم سورتو هكذا كي نستعملوهم، صدق ماشي نرموه ولا نستعملوه plusieurs fois. و il est pratique و en plus يتغسل facilement. دونك هاوليك قلت نبارطاجيه معاكم. بوتيتر كاين دي بيرسون اللي مازال ما شافوش ولا ما تلاقاوش بيه ولا. دونك ها هو عند باوندلاند او يدير 1 باوند. دونك هادو هما المشتريات تاع اليوم لي في. دونك جو لي بارطاجي معاكم. الوغ ان شاء الله يكونوا عجبوكم، ان شاء الله يكون عجبكم لو فلوغ تاع اليوم، لا سورتي تاع لو بروميير جور ابري لي فاكونس اي تو. دونك نقول لكم ان شاء الله تري بيانتو. لا جو دوا سورتير باش نروح نجيب مون فيس. دونك نقول لكم تهلاو في روحكم
وما تنساونيش افيك دي جيم ونقول لكم ان شاء الله على بروشان فيديو. الو تهلاو في روحكم، بقاو على خير.